غريب آن، ننڍي ڪاروبار کان پاڻ کي اسٽارٽ ڪر. ننڍو ڪاروبار پوء ڇو نه توکي شعلا کپائڻا پون، ڇو نه توکي ننڍڙو دڪان هڻڻو پوي. اري ان ۾ توکي تجربا گهڻا ملندا. خدا جو قسم قسم ٿو کڻي ڳالهه ٻڌايان اهو وقت به ايندو جي اڄ تنهنجي مٿون مشڪل گهڙي آ نه سڀاڻي خوشين جي گهڙي هوندئي. ياد رکجانء اهو وقت به ايندو جو ماڻهو توکان قرض گهرندا. پرديس جو نه سوچ، پرديس جو سوچيندي ته ڪجهه به نه ٺاهي سگهندي. رب جو شڪر ادا ڪر، الله رب العرش العظيم توکي ٻچن سان گڏ کارائي ٿو، ابي امڙ جهڙي هستي تنهنجي سامهون رکي ويٺو آهي. پرديسي هميشه ڏکن جي زندگي گذاريندا آهن. تو وٽ ايترو پئسو آهي جو ننڍي ڪاروبار ۾ اسٽارٽ ڪري، ڇو نه توکي شعلا کپائڻا پون، ڇو نه توکي سبزي جي ريڙهي هڻڻي پئي. اهي زندگي جا تجربا وڏا ڏيندا آهن. هڪ وقت ايندو جو تون اڄ غريب آن، سڀاڻي توکي سيٺ سيٺ سان ماڻهو سڏيندا. اهي امير جيڪي ڏسو ٿا نه، اهي توهان وانگي ئي غريب هيا. انهن ڪو روزي کي عيب نه سمجهيو. روزي ڪو عيب ناهي، روزي ڪو مهڻو ناهي. تون ڪر، هن مهل سڀ کلندئي. ڪو وقت ايندو، اهي پنهنجي دوستن کي وٺي توسان ملڻ جي لاء خدا جو قسم آ چاهت رکندا. غريب آ نه، پنهنجي غربت کان مايوس نه ٿي. اٿ، جيڪو اڄ وقت آ، ان کان اڄ کان ئي اسٽارٽ ڪر. باقي جيڪڏهن پرديس جا خيال رکي ويٺو آن، تون ان ڳالهه کي به آزمائي ڏسجانء. اچ، پرديس جي ٺوڪر کان ڀلي ٿئي، پنهنجي شهر جي ٺوڪر لک دفعا بهتر اٿئي. ها.